أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم السلام عليكم ورحمة الله وبركاته خوب حسین ہمیں شما دوستان و عزیزان خوب و متشکرم شب ہمیں دوستان بخیر انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی داشته باشی سلامت باشی بله شما ہمیں شما دوستان در این هوای بارانی بله بارانی و بهاری چه کار میکنید دوستان راجما میخورم بله سحر راجما میخوره بقیه دوستان چه بله چه کار میکنید استراحت میکنید دوستان خیلی خوب خیلی خوب انشاءالله دوستان روزهای پربرکتی و خوبی داشته باشید انشاءالله شما هم سلامت امیدوار هستم دوستان با مزار انتظامی حرف بزنم بله امیدوار هستم همه شما خوب باشید بله و خواهش میکنم دوستان برای امتحان بله درس بخوانید برای امتحان و هم برای یاد گرفتن زبان درس بخوانید این فعل امر نیست بخوانید نه خواهش میکنم این که فعل امره بخوانید بله ولی من وقتی من میگویم دوستان باید شما درس بخوانید این مضارع التزامی خواهش میکنم که فعل امره بله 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 دوستان انشاءالله بله شنبه امتحان است برای امتحان دوستان باید آماده باشی باید آماده باشی سعی کنیم دوستان بله ما باید سعی کنیم ما باید سعی کنیم خوب درس بخوانیم ما باید سعی کنیم یا ما سعی میکنیم دوستان ما انشاءالله سعی میکنیم همه شما دوستان بگیم ما همه دوستان ما عهد می‌بندیم که خوب درس بخوانیم بله عهد می‌بندیم خوب درس می‌خوانیم عهد می‌بندیم هم عهد کرتے ہیں بله هم عهد وہ والی کرتے ہیں پرومیس کر وعدہ کرتے ہیں عهد می‌بندیم کے خوب درس بخانی این چه فعلیه بخانی مضارع التزامی بله این چیه عهد می‌بندیم مضارع فعلی است بله ولی عهد می‌بندیم برای لازم کردن بخانی متوجه هستی همه شما دوستان فعل مضارع التزامی بله جان نکردی به آیسته حفیظه خیلی خوب آقای امان خان آقای اویس اوان، ربطپور حسینی، فرحت دیبا خانوم، فاطمه آفتاب، آقای ارفان حیدر، آقای کلدیب سینگ، بله سوسن زهرا، سید نورانی، سمیرا نورانی، سحر حسن، شارین فاطمه، شازیه، شفا بطول، زهرا خان دورانی، همه شما دوستان، بله متوجه هستید اینجا؟ بله سلام من گوش شما میرسه بله حتما دوستان حتما توجه داشته باشید حتما توجه داشته باشید داشته باشید بله دوستان ما میگید احتمال یقینا ما یک شنبه یعنی شنبه در این شنبه امتحان داریم داریم چه فعلیه امتحان بله فعل مضارع اخباری نه این اخباری بود داریم حتما داریم مضارع التزامی بیل بعضی چیزی بیل یاد متوجه هستی
जिसमें किसी काम को मौजूदा के जमाने में लगातार होना, कंटिन्यू होना, रोजाना होना या जो नेचुरल काम लेकिन इसमें इसमें क्या है मौजूदा या आएगा जमाने में नहीं है इसमें भी लेकिन जरूरी होना मशकूक होना कंफ्यूजन होना यकीनी नहीं है यकीनी नहीं है शायद पर्दा बिरयानी वो खुरा हूँ मुजारे इंतजामी इनके मानदे मैथमेटिक हो जाएगा तो बेजाफी बुने मुदारे बेजाफी तो समझाने के लिए है वैसे लेकिन आप किसी को वैसे समझाने के लिए क्या कहते हैं मुजारे बारी के शुरू में मी हटा कर बे पढ़ा दीजिए मुजारे बारी के शुरू से मी हटा मी नहीं सब मी हटा कर बे पढ़ा दीजिए बे नहीं सब ऐसे ही तो समझाएंगे ये अब ये तो समझाएंगे तो मैथमेटिकल टाइप हो जाएगा बे प्लस बुने मुजारे प्लस तनासे मुजारे आपने देखा कि मुजारे इंतजामी के साथ कुछ ऐसे कलिमात हैं जो मिसाल के तौर पर यूज होते हैं कैसे कैसे
शायद बायद बायद एहतमाल दारद बायद बताओ जास्ती बायद मीफाहा मीफाहद बताओ जास्ती जो हर वो वर्ड काम को तस्वीर करने के लिए समझाए जा रहे हैं या हर वो वर्ड कंफ्यूजन को समझाते हैं यानी डाउट को शायद एहतमाल दारा सही निकुनम अब सर कोशिश करूंगा होगा तो नहीं है शक डाउट और यकीन लाजिम वाले वर्ड्स इस्तेमाल होते हैं इसके साथ मन शायद पढ़ता क्लास में आया बनाने का तरीका एक है दोनों का हां ये बेनवीसम केनवीस मन बेनवीसम तू बेनवीसी ऊ बेनवीसत ये तो पहले आप लोगों ने बे पढ़ना है तो पहले आप जो सी में से बनता है हाफिज के पास इसके अलावा आप में सबसे ज्यादा बे लिख रहा है समझो मजार इंतजामी है मन बेनवीसम तू बेनवीसी तू बेनवीसी ऊ बेनवीसत मा बायत बेनवीसी शुमा बायत बेनवीसी आना बायत बेनवीसन इमरूज किताबें कारे नवीसीद जरूरी है दोस्तानी के मरीज हस्तान दोस्तानी के मरीज हस्तान लाजिम भले शुमा हमेशा दोस्तान देगी मास्टाइन भी कुनी पढ़ना पीछे डॉक्टर बेरवीन इरादा भले तू कद भले मन मन कदारम पढ़ा किताबें का नवीस भले मन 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 दूसदारम मन दूसदारम पिज्जा बेसुरम और या नाजिम करने के माना में आते हैं लेकिन उसमें सीधा सीधा हुक्म होता है बेखानी शुमा बेखानी उसमें हुक्म दिया जाता है इसमें लाजिम किया जाता है
उसमें हुक्म किया जा रहा है उसमें जरूरी किया जाता है या दाऊद किया जाता है जस्ती हम ईशुमा दोस्तान जहरा बने शिबाबत को मुतवज्जो शुदी आले खैले खूब अलान निगाह को नी दोस्तान इंजा कुजा ता कुजा रसीम ता इंजा अलान निगाह को नी खूब दोस्तान वाजे हाई फाजी मुखालिफ दाई गर्दन चली से रद्द कर दा उसका अपोजिट यानी कैंसिल कर देना पहले रिजेक्ट कर देना रद्द कर देना या फिर दोस्तान ताई यानी कबूल रद्द यानी इनकार पहले शादी मुखालिफ शादी शादी यानी खुशी मुखालिफ शादी गम गम तहवील किसी को सौंप देना सपोर्ट कर देना मुखालिफ मिशे तहवील गिरफ्तार भले ले लेना नूरानी नूरानी मुखालिफ नूरानी मिशे तारीख या जुल्मानी मीलाद मीलाद मुखालिफ मीलाद चे मिशे वफा मुखालिफ मुमकिन चे मिशे مخالف ممکن میشه غیر ممکن مخالف ممکن میشه غیر ممکن خب لطفا توجه کنید دوستان بله آقای امام خان بخانید سود بخانید دوستان بس بس شاید یک ہفتے در این شہر بے مانم بلے شاید یک ہفتے در این شہر بے مانم میں ہفتے یہاں ہوں اس شہر میں رہوں کنفیوز ہوں رہوں کنفیوز شک ہے رہنے میں شاید میں ایک ہفتے شہر میں رہوں آئے اوہ سوال دو نکتہائی درس را یادداشت کر دا درس کے جو پوائنٹس ہیں میں نے ان کو نوٹ کیا کیوں چون وعلیکم السلام آقا می خواهم کتاب ها را از روی میز بردارم و در قفسه بگذارم میں چاہتی ہوں کہ کتاب کو میں سے اٹھاؤں اور الماری میں کتابوں کی الماری ہوتی ہے اس میں رکھوں رکھوں میں چاہتی ہوں رکھوں بے فعل ہے فعل ان افعال کو جو ریڈ کلر میں ہیں مضارع التزامی نہیں ہوئی مضارع التزامی کہتے ہیں مضارع التزامی پہلے مضارع التزامی اچھے گونے میں سازیم دوستان کہتے بناتے ہیں ہم بے بے زامی انہیں مدارے شناس مدارے پیشے مدارے انتظامی انجا نگا کنی مدارے انتظامی کاریرہ بے صورت شک و تردید کوئی کام شک و تردید کی صورت میں یا الزام یا آرزو کی صورت میں موجود ہے آئندہ زمانے میں بیان کرتا ہے شاید بے روام باید بے روام ہے کاش میں نے ایک چیز نہیں کہی تھی آپ نوٹ کر لیجئے گا آرزو بھی ہوتی ہے اس میں اے کاش من ہم برائے زیارت بے روان ہوں بلے خوب نگاہ کنی در فیل ہائیے پیش بندی کے با یا بے شروع میں شوان وہ فیل جو بار بے سے شروع ہوتے ہیں مضارع التزامی اور امر بناتے وقت ہم جانتے ہیں کہ مانتے ہیں پہلے ہی پتا ہے ہمیں کہ اس میں بے نہیں بڑھاتے بر گردم بلے در برقیت فیل ہائی مرکب کہ ہم کرد آنا کردن و شدن بعض پہلے مرکب ان کا جوڑ جو ہے وہ کردن اور شدن ہوتا ہے بھلے تماشا کردن بھلے می توانیم در مضارع التزامی از بے استفادے نہ کنیم ہم اس میں مضارع التزامی بناتے ہیں بے ہم یوز نہ بھی کریں چلے گا شرکت وہ کنات یا شرکت کنات چلے گا بے لگا بھی سکتے ہیں نا خور نگاہ کنی دوستان خوردان بے بنے مدارمی سے خور واش خاتمی سے میر یہ دال یہ میر یہ دال نون دال بخورام بخورام بخوری بخورات بخوریم بخوریم بخورات بلے سلام کن دیکھیں بے لگا بھی سکتے ہیں بتایا تھا کردن میں اور نہیں تو کن آئے گا اس کا مدارے بنے مدارے بلے سلام بے کنام سلام بے کنام بلے سلام بے کنی سلام بے کنام سلام بے کنام دوستان ماں سلام بے کنی ماں بھائی بے بزرگ کرہا سلام بے کنی
नीचे के मजदर का मुजारे इंतजामी कहना है अजराबतुल पोशीदान भले बुने मुजारे इंतजामी चेमीशे पस पोशीदान बेपूशम बेपूशना बेपूश मिशे पहले आ रहे बेपूशम बेपूशी बेपूशा बेपूशी बेपूशी बेपूशान बेपूशान बले खूब शुमार में परमाइट हफीज है अधरीखतन रीखतन बोले मुदारे मिशे रीज रीज बले शुमार में पराए मुदारे इंतजामी बेरीजम बले बेरीजम बेरीजी बेरीजा बेरीजीम बेरीजीद बेरीजा फरीदे बरदारतन इसमें बर लग आता है तो बेलगाने की जरूरत नहीं है बरदारा बरदारी बरदारा बरदारी बरदारी बरदारन मैंने बुर्दान बुर्दान चेमिशे अज बुर्दान चेमिशे अबे पर माय अज बुर्दान बचाने पान है ना मन बायत बेबाराम मन बायत बेबाराम बेबारी बेबारत बेबारी बेबारी बेबारंद बले खैर लिखो शुमा पे फरमाए आखिर कुलदीप सिंह अकब उस्तादन मन शायद अकब बेयुफ्ताम देखिए उस्तादन अलिफ है ना बे या में बदल जाएगा बेयुफ्ताम बेयुफ्ताम बेयुफ्ती बेयुफ अकब बेयुफ्ताम अकब बेयुफ्ती बेयुफ बेयुफ्तीम बेयुफ्ती बेयुफ्तान भले दोस्तान दस तहवील दादान तहवील दादान शुमा पे फरमाए सहराज कौस्तान तहवील दादान तहवील तहवील बेदहम मन आयत पर्दा किताब तहवील बेदहम तहवील बेदही तहवील बेदह तहवील बेदही तहवील बेदही तहवील बेदहन मुंतजिर नथानी समीरा नूरानी शुमा अस पुरसीदन चिमिशे वे मन बायत अद उस्ताद सवाल मन बेपुरसाम मन बेपुरसाम बले मन बायत उस्ताद बेपुरसाम तू बायत बेपुरसी हू बायत बेपुरसान बेपुरसी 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 बेपुरसान सहर इजाजे गिरफ्तार इजाजे गिरफ्तार चेवी शेर मन बायत उस्ताद इजाजे शुमा बादार मेरा ही मन बायत हम सरम इजाजे बेगीरा हूँ इजाजे बेगीरा इजाजे बेगीरी इजाजे बेगीरा इजाजे बेगीरी इजाजे बेगीरी इजाजे बेगीरा शाहीन फातिमे अंदीशीदन सोचना मन बाय दरबारी दास बी अंदीशम देखिए अलीम यहाँ से बदल जाएगा कायदा याद है ना वो भले आगा मन बाया दरबारी दर्श बे अंदीशम यानी दर्श के बारे में सोचूं बे अंदीशम बे अंदीशी बे अंदीशीत बे अंदीशम बिशीम बे अंदीशीत बे अंदीशम शादीए आमुख्तान मन बाया जबान फारसी लुत्फान दोस्तान तवज्जो कुनीत इंजा तवज्जो में कुनीत दोस्तान मन शायद पर्दा बे पाक बे रवान मन शायद अहमद अहमद मुमकिनात इमरूज बे खाने मा बी आयत फातिमे भी तवानत दरहारा दूध बेखानत आना आना भी खाहन भी किश्वरिस्तान पर गर्दंद
دوستداری میں شب بے حرم بے رویم او احتمال دارا در مسابقه شنا شرکت کند احتمال ہے کہ سوئمنگ کمپٹیشن میں حصہ لے بھلے ماں بایر کر پا رہی ہے نتیجے کار آئیے خود بھی انسین ہمیں چاہیے اپنے کاموں کے نتیجے کے بارے میں سوچے دوستان شما لازم تکلیف کا کامل دینا بھی سید من صحیح بھی کنم ہمیشہ سارے وقت در کلاس حاضر شوام اسلامی را فرا دہیم و بے دیگران آموزش دہیم اسلامی علوم سیکھیں اور دوسروں کو سکھائیں اور دوسروں کو سکھائیں در جملے ہائیے وہ جملے کے دل میں واضح شاید ممکنات باید وغیرہ وہ جملے کے دل کے اندر یہ والے ورڈز موجود ہوں معمولاً فعل اصلی بے صورت التزامی آیا ان کا اصلی جو فعل ہے وہ التزامی صورت میں آتا ہے ان کے ساتھ بھلے لطفاً آگا یہ جیسے کچھ پرانی کتابوں میں ماضی احتمالی یا شکی یا ماضی تمنا یا شکی وہ بعد میں پڑھے گا وہ بعد میں یہ سب قانون چینج ہو گئے زبان فارسی چینج ہوتی رہتی ہے لطفاً توجہ کو نہیں بے بوئیم نہ بوئیم ایسے شاید پردہ بے تبریز بے رویم شاید فردہ بے میرا نہیں بنا شاید پردہ بے تبریز میرا نہیں بنا بے رویم روز مرخصی بے کرام اہتمام روز مرخصی می گرم غلط می گرام صورت میں لا رہا ہے کیونکہ لازمات ماں درس شفا بطول لازمات ماں درس ہا بے دوستان مان درس درس ہا بے دوستان مان گردن میں بتایا تھا نہیں بھی کمک ہو گنیم یا کمک گنیم لازم ضروری ہے کہ ہم درد میں اپنے فرینڈس کی مدد کریں بلے زہرا خان گرانی دانی جویان بھی خان پردہ کر مسابقہ تیر اندازی شرکت کنان یا وہ کنان شرکت کنان بے لگا بھی سکتے کیونکہ کردن بتایا تھا مرکب فعل کے ساتھ اگر کردن ہے تو اس پہ بے لگا بھی سکتے ہیں نہیں بھی شرکت بے کنان کیونکہ دانی جویان جمع ہے تھرڈ پرسن جمع بھی خان شرکت کنان خوب بے فرمائی احتمال دار ماہ بعد برائے زیارت امام حسین علیہ السلام بے کربلا بے روام بے روام بھلے میں اپنے لیے کہوں تو بے روام احتمال دار برائے زیارت امام حسین بے کربلا بے روی احتمال ہے کہ آپ جاؤ احتمال ہے دوستان شاید ماہ آئندے بھی ایران دانش
बियावरान ना आवर्दन तो माती है भले फट पर्सन जमा है बियावरान बियावरान दोस्तान जुमले आए थे इरला में मुजारे इंतजामी तब्दील कुनीत भले में फरमाए था भाई अमान खान तब्दील कुनीत मां रोजे जुमे लिबास का अमान रा शुक्ति में मार दी है हमने जुमे के दिन अपने कपड़े धोए क्यों मत तब्दील कुनीत के मुजारे इंतजामी मां बायत या शायत या एतमाल दारा जैसा भी आपको समझाना हो जरूरी करना है कंफ्यूजन माँ रोजे जुमे लिबास का अहमान रहा हाँ शायद रोजे जुमे लिबास का अहमान बेशुईम मान बेपरवाह मान दियूज के पितरों मादरम संग सतामित माजी है मान दियूज हटाया फ्यूचर है आप فرمائے فرادی بخانوم ماں تکلیف آئے مان را خوب انجامی لئی مبارک باری ماں بایا ماں تکلیف آئے مان را ماں نادی ماں تکلیف آئے مان را خوب انجام بے دہین شما بے فرمائی آنگو یہ عرفان حیدر احمد سعید برائے درس خاندن بے کتاب خانے بھی رفتن دہیر استمراری آست احمد و سعید برائے بنے احتمال بایت بھی کہہ سکتے ہیں جیسا بھی آپ کو پڑھنا ہو احتمال دار برائے درس خاندن بھی کتاب خانے بیروان خوف کیوں میں بھی فرمائے دا بھائی کلدیپ سنگھ تصحیح کنیت کریکٹ کیجئے ماں بایت قرآن رمی آموزین ما باید قرآن بے اموجین قرآن را بے اموجین بے اموجین ہٹا دیں گے ما باید بھلے قرآن را بے اموجین بے اموجین بھلے خوب شما پہ پڑھائیں گے سوسن زہرا شاید پڑھتا بے بازار بھی روان پڑھتا بے بازار بھی روان بھلے شاید بے روان خوب منتظر ناتانی و سمیر النورانی شما حسن خواہش بھی کنم از دن می بہا می خورید نا بے خورید پہلے خو متوجہ ہستی صحیح فرمائیں احتمال دارا دوستانا فردار مسافرات برگردن بھلے بہنی لگے گیا برگردن خوب شاہین فاطمہ باید لباس آرہا سکرین نہیں شو ہو رہی ہے شما شاید مشکل انٹرنیٹ دیکھ رہی ہے شازی شما بھی فرمائی باید لباس آرہا پاس شدن از روی تناب برمی داری روی تناب بردار بردار باید برداری باید برداری یاد بے گرید ہم مزارے انتظامی ہم مزارے اخباری ہم فعل عام ان افعال دوبارے یہ مروری داشتے باشی دوستان پہلے وہم متن بخانین انجا الان
صحت شما مت خاندی بخانید نه الان بخانید زود باشید یا از اینجا بخانید نه من فردا میپرسم از شما واجه آموزی دوستان بخانید یکی یکی بخانید تا کجا رسیدیم شفا بدول شفا بدول بخانید بگر آقا بسم اللہ الرحمن الرحیم دیروز سات هفته صبح تا در شب کار کردم و خیلی خسته شدم بله مانا کنی کل صبح 7 بجے سے رات 10 بجے تک میں نے کام کیا 10 بجے تک کام کیا اور بہت تھک گئی بہت تھک گئی بھلے خستے نہ باشید انشاءاللہ اگر درست ہے بھلے درست ہے بخانی انسان وقت خستے میں شود باید استراحت کو این ہم درست ہے این ہم شما توجہ داشته باشید انسان وقت خستے میں شود باید استراحت کو نہ انسان جب تھک جاتا ہے اسے ریسٹ کرنا چاہیے بلے زہرا خان درانی نادہان بخانی برادر پوچھی کام زہرا خان دور بخانی مستان برادر برادر کوچکم برادر کوچکم در حال تماشائیے تلویزیون بود کے ناگہان خوابش بود بود میرا چھوٹا بھائی ٹی وی دیکھنے میں مشغول تھا کہ اچانک کچھ نیند آ گئی خواب بود کا کیا نیند آ کام خواب بوشت خواب خوابش اس کو نیند آ گئی من کنارے خیابان پیادے بھی رہتا میں روڈ کے کنارے پر پیدل چل رہی تھی کہ ناگہان ایک دو چرخے از کوچک از کوچے والے خیابان کو کہ اچانک ایک سائیکل گلی سے روڈ پر واری انٹر ہوئی و بابن برخورد کر اور مجھ سے ٹکرا گئی میں روڈ کے کنارے سے جا رہی تھی کہ اچانک ایک سائیکل گلی سے نکلی اور روڈ کی طرف کو انٹر ہوئی اور مجھ سے ٹکرا گئی بھلے پھر ایک دم سے پتا ہے کیا ہوا اندھا ہے بھلے دیکھ کے نہیں چلا سکتا این طور بود بھلے آگئی آگئی آوان شما بخانی گوشی وقتی تلفون تلفون زنگ می زند جس ٹائم وقتی تلفون زنگ می زند جب فون بین بجتی ہے یا فون بجتا ہے برادر کوچی کم سود گوشی را بر بیدارا میرا چھوٹا بھائی جلدی سے ریسیور اٹھاتا ہے ومی گویت ومی گویت اور بولتا ہے الو اصلا اللو مت پڑھنے گا ایسے کبھی آ رہے اللو اردو نہیں ہے الو الو جسے ہم ہیلو بولتے ہیں یہ انگلیش کی انہوں نے بگاڑ ویسے کر دیا اپنی زبان میں الو سلام بے فرمائی الو بے فرمائی یاد رہے گا ہیلو آپ لوگوں کو فارسی میں بھلے آگا من تصمیم دارم میں نے فیصلہ کیا میں نے ارادہ کی میں ارادہ رکھتا ہوں کہ در روز تولد مادرہ اپنی ممی کے بڑھے پر یہ کوشی تلیفون ہمراہ ایک موبائل پیشان ہی دیئے بدہ ہوں کہ ایک موبائل انہیں گفت دوں انشاءاللہ فرادی بخانون اجازے کی رفتن زہرہ حالہ شکوب نہ بود آگا ہم پڑے نہ نوبت شما کے بیرے سے بخانی دوں گا خوب با ترتیب مرتب ترتیب سے بولتا ہوا چلتا ہوں نا میں آپ لوگوں کو دیکھتا نہیں ہے لیکن میں دیکھتا ہوں خوب فرد دیبا خانوں کے رفت بخانی نوبت شماس فرد دیبا خانوں زہرہ حالہ شکوب نہ بود زہرہ حالش خوب نہ بود زہرہ کی طبیعت ٹھیک نہیں تھی زہرہ کی طبیعت ٹھیک نہیں ہے نہیں تھی وہ از معلمہ سے اجازے گرا اس نے اجازے گرا اس نے اپنے ٹیچر سے اجازت لی وہ برائے استراحت بھی خواب گاہش رفت اور رینس کے لیے اپنے ہوسٹل گئی ہوسٹل خواب گاہش خوابگاہ یعنی ہوسٹل خوابگاہ اپنے ہوسٹل گئی بلو اپنے ہاسٹل گئی حامد قبل از رفتن رفتن کے ورزشگاہ جانے سے پہلے جم جانے سے پہلے یعنی برائے اجازت کی رفتن اجازت دینے کے لیے نزد مادرش رفت اپنی ممی کے پاس گیا اپنی ممی سے اجازت گیا ولی چون امتحان دار کیونکہ وہ امتحان کرتا تھا مادرش پہلے اجازت نہ تھا ممی نے اسے اجازت نہیں دی
بله خوب شما بفرمایید آقای عرفان حیدر نتیجه دکتر به بیمار گفت نتیجه دکتر به بیمار گفت دکتر نے بیمار نے کہا دارو ہارا بخور دوائی کھاؤ وہ نتیجہ اشرا پہ من بھی اور اس کا نتیجہ مجھے بتاؤ کیسا رہا کہ خوب شدی یا ٹھیک ہوئے یا نہیں نہیں قبول قبول شد اندر امتحان نتیجہ درس باندھا نا امتحان میں قبول ہونا درس پڑھنے کا نتیجہ ہے تو بابا کلدیپ سنگھ رضایت طلب ہے بھلے گا طلب ہے برنامہ مدرسے رضایت دار طلب ہے برنامہ ہے یہ مدرسے رضایت دار اسٹوڈنٹ اسکول کے پروگرام برنامے سے رضایت رکھتے ہیں شیڈول سے تسمیم گرفتم جس وقت میں نے ارادہ کیا بے ایران بے روی وقتی کے تسمیم گرفتم جس وقت میں نے فیصلہ کیا کہ ایران آؤں ایران پدر و مادر میرے امی پاپا مکمل فل فل رضایت رکھتے تھے فل راضی تھے وہ من را پہ آمدہ تشویر کر دن اور مجھے ایران آنے کی انہوں نے رغبت دلائی کر دن دو متوجہ شد ہندوستان خوب دوستان وقت تمام شد حتمان دوستان خوب زود بے خانی دینا یا یہ کیے ایک آسانی کے نقاندن یہ کیے کہ ہم بے خانن خوب شما سوستان زہرہ شما ہم زود بے خانی موضوع بلے آگا موضوع سخنرانی استادمان احترام به پدر و مادر است ہمارے استاد کی سخنرانی سپیچ کا موضوع ماں باپ کا احترام ہے پدر و مادر کا احترام ہے موضوع درس 11 چه بود 11ویں درس کا موضوع کیا تھا موضوع این درس مرخصی و سفر به مشهد بود اس درس کا موضوع چھٹی اور مشهد کا سفر تھا بله شما بفرمائید بله شاهین فاطمه بخانی آقاب افتادن به خاطر سرما خوردگی به خاطر سرما خوردگی سیروز سیروز به کلاس نرفتم کولڈ ہونے کی وجہ سے 3 دن تک کلاس نہیں گئی وہ در درس ہم کلاس نہیں آیا آقاب افتادن اور درس میں درستوں میں سبق میں اپنے کلاس میٹ سے پیچھے رہ گئی حمید در مسابقے دو میدانی حمید دو میدانی یعنی ریس کے کمپیٹیشن میں دوسرا عقب افتاد اپنے فرینڈز پیچھے رہ گیا وہ نفر دو گم شو سیکنڈ بن گیا بلے شما پر میں شادیے مسئول علی آگا مدیر مدرسے مسئول ہے ہمیں مسئول ہے ہمیں یہ کارہائی مدرسے ہے مدرسے کے پرنسپل مدرسے کے سبھی کاموں کے لیے ذمہ دار ہیں درخانے یہ ماں ہر کس مسئول انجام دادن کاری اس ہمارے گھر میں ہر کوئی ہمارے گھر کے کام کو ذمہ دار ہے برادر مسئول خرید نان کا ذمہ دار ہے من مسئول آپ دادا نے باغچے ہستم میں باپ کو پانی دینے کی ذمہ دار ہوں وقارم مسئول پہن کردن وجہ میں کردن ہے شکریہ اور میری بہن اور میرے بہن دسترخان بچھانے اور جمعہ اٹھانے کے لیے ذمہ دار ہے وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآله الطاهرين الله موفق و مؤيد باشید مراقب خودتان باشید خدا نگهدار شما خدا حافظ شما